نيو سعيدآباد ٽائون ڪميٽي تي بلدياتي اليڪشن جي حوالي سان تحريڪ الله اڪبر جي جماعت تعلقه اڳواڻ قمرالدين بلوچ جي سربراهي ۾ نيو سعيدآباد جي سٽي چيئرمين، وائيس چيئرمين ۽ ڪائونسلرن جي ٽيم پنهنجا بلدياتي فارم اڄ جمع ڪرائي ڇڏيا. تحريڪ الله اڪبر جي تعلقه هيڊڪوارٽر کان سوين گاڏيون ۽ 1000 کان مٿي موٽر سائيڪلن سان پوري شهر مان الله اڪبر جا نعرا هڻندي assistant commissioner office ۾ R O Syed Ashraf Shah وٽ جمع ڪرايا. نيو سعيد آباد مان ٽوٽل اٺ يونين ڪائونسل تي تحريڪ الله اڪبر نيو سعيد آباد ٽائون ڪميٽي سميت 21 اميدوار بيهاري چڪي آهي. ان موقعي تي chairman new Saeedabad town تي فارم جمع ڪرائيندي قمرالدين بلوچ چيو آهي ته اسان جي اسان جو منشور انسانيت جي خدمت آهي، اسان 35 سالن کان بنا لوڀ لالچ جي تڪ جي غريب مسڪين لاچار بيواهه يتيمن جي مدد ڪندا پيا اچون.